السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين سجاول کان سليم باغي جي رپورٽ موجب وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه جي خاص هدايتن تحت بحالي ۽ رليف کاتي وارو صوبائي صلاحيتڪار حاجي رسول بخش چانڊيو ۽ ڪچي آبادي انساني آبادڪاري واري کاتي بابت خاص معاون لياقت علي آسڪاڻي 5 آڪٽوبر 2021 تي صبح 11 وڳي main bypass road Mallah petrol pump جي سامهون انڊس هال سجاول ۾ کلي ڪچهري منعقد ڪري ضلعي سجاول جي عوام جا مسئلا ٻڌندا، عوام کي کلي ڪچهري ۾ وڌ کان وڌ شرڪت جي اپيل ڪئي وئي آهي. ڊپٽي ڪمشنر آفيس سجاول پاران جاري سرڪيولر مطابق ضلعي جي سمورن صوبائي توڙي وفاقي کاتن جي آفيسرن کي کلي ڪچهري ۾ پنهنجي حاضري يقيني بڻائڻ جون هدايتون جاري ڪيون ويون آهن ته جيئن عوام پاران پيش ڪيل مسئلن کي فوري طور حل ڪرڻ لاء اپاء وٺي سگهجن.